اور پوے سردار صاحب لڑیا پئے، باغ دے نے رکھی وی کرو تے پاݨی وی لاؤ۔ ڳیا کہیں ویلے آہدے ایں کوں پاݨی لاؤ، میݙی پھٹی کوں پاݨی لاؤ، کہیں ویلے آہدے باغ کوں پاݨی ݙیو، کہیں ویلے سولر صاف کرو، کہیں ویلے آہدے گھوڑیاں کوں ٹورا ݙیو، کہیں ویلے آہدے کھولو انہیں کوں پاݨی پلاؤ۔ میں تاں تھک ڳیاں بس اینجھی مزدوری کے چھڑے نے نوکری۔ پتہ نہیں تنخواہیں ݙے ݙے میں تاں تھک ڳیاں منشی کوں۔ اے منشی، اٹھ تے میݙو مر، میݙو مر۔ اے مٹھی ٹائم کتنی تھی ڳئی؟ توں ݙینہہ کوں 12 وڄے توں باغ کوں پاݨی لیندا آویں، 1 تھیندا پئے۔ چل او گھڑا چا وا، گھڑا اتھے چکریندا پئے، ٹوٹے چا کے اݙے سٹ ݙے، سارا کچرا ہے، صفائی کر، جلدی کر۔ ٹھیک ہے سردار صاحب۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ ہاں، اے کیا؟ اے دورے کہیں تروڑ سٹے نے، تختہ نکلے اللہ بھاویں۔ منشی میݙو مر، میݙو مر، اڄ میں تیری پکڑ چھاݨ کریناں، میݙو آ۔ اے دورے کہیں تروڑے نے؟ سردار صاحب، اے باغ جو رہائے سے تاں، او جتھوں باغ تساں منگوایا۔ اچھا۔